الحمد لله والصلاة والسلام على رسول الله. ба мо суол омадааст ки як ҷавон мехоҳад як духтареро ба никоҳи худ дарорад, аммо ин духтар дар ҳолати кӯдакиаш аз модари ин ҷавонмард шир нӯшидааст. оё ин мард, ин ҷавонписар метавонад ки ин ҷавондухтаре ки аз модари писар шир нӯшидааст, инро ба никоҳаш дарорад? яъне ин хоҳари ризоатӣ мешавад ё намешавад? баракаллоҳу фикум. пас бидонед ки замоне ки як кӯдак аз як зани бегона, аз модараш нест, аз дигар як зани бегона шир мехӯрад, 5 бор то пур шудани шикамаш, 5 бор агар ширро то пур шудани шикамаш, то сер шуданаш бихӯрад, донад ки ҳамин зане ки шир дод ба ин ҳукми модариро мегирад ва фарзандони ин зане ки ширашро ин кӯдак хӯрд бародар ва хоҳари ин кӯдак мешавад. Инро мегӯянд бародари ризоатӣ ё ки хоҳари ризоатӣ. аллоҳ субҳанаҳу ва таъала худаш баён мекунад дар сураи нисо ояти 23: حرمت عليكم أمهاتكم وبناتكم و در دوامش میگد که و اخواتكم من الرضاعة. الله به شما حرام کرده است مادرهایتان رو، دخترهایتان رو و خواهرهایتان رو و خواهرهایتان از رضاعت رو. خواهرهایتان از رضاعت همین است که این خواهر از مادر شما تولد نشده است، فقط از مادر شما شیر خورده است. بارک الله فیکم. پس جواب ما به این برادر این است که این پسر، این جوانمردی که میخواد که همون دختری از مادرش شیر خورده رو بگیرد، این پسر از مادرش پرسد که همون دختر کلین شونده چند بار از این مادر شیر نوشیده است. اگر بگوید که 1 بار فقط نوشید یا 2 بار یا 3 بار یا 4 بار نوشید بگوید، در این حالت میتواند که این دختر را به نکاحش درآورد به زنی بگیرد، چرا که همان وقت این دختر را گرفتن حرام میشود که این دختر از این مادر پسر 5 بار شیر خورده باشد، 5 بار تا سرشویش شیر خورده باشد. اما اگر 5 بار شیر نخورده باشد، 1 بار 2 بار باشد، شما میتواند که البته انسان میتواند که این دختر را به نکاح خود درآورد، گرچنده که از مادر پسر شیر خورده باشد. و به این البته حدیث صحیح دلالت میکند. مادرمان عایشه رضی الله عنها میگویند که كان فيما أنزل من القرآن 10 رضاعات معلومات يحرمن ثم نسخ وبقي 5 رضاعات توفي رسول الله صلى الله عليه وسلم على ذلك. یعنی در اول اسلام میگویند با 10 شیر مکی، با 10 شیرخوری رضاعت به وقوع میپیوست. یعنی همان وقت یک کودک به دیگر زن همچون پسر قبول میشد، یعنی همچون رضاعت قبول میشد که این کودک از یک زن 10 بار شیرش رو خورد. یک کودک 10 بار شیر یک زن رو خورد تا سیر شدنش، بعد از این کودک حکمی فرزندی این زن رو میگرفت، پسر این زن به این خواهر یا برادر میشد. اما بعد از این میگند الله این حکم رو نسخ کرد، یعنی پاک کرد و حکم نو شد. حکم نو 5 بار. یعنی اگر یک کودک از یک زنی بیگانه یا زنی شناس فرق ندارد غیر از مادرش 5 بار شیر مکد تا شکمش سیر شدن مکد، شیر رو 5 بار از یک زن خورد، داند که همین زن مادری این کودک می شود، مادری رضاعتی. یعنی این زن رو نکاح کرده به زنی گرفتن نمی تواند. این زن می تواند که در نزد این کودک کلان شود، یک مرد شود، هم به حجاب بایستد. و این چنین دختران این زن، پسران این زن خواهر و برادر این کودک می شوند. بارک الله فیکم.
агар хоҳар шавад, пас ин хоҳарашро ба никоҳ даровардан ҷоиз нест. Ин қоидаи шариат аст, чаро ки ин хоҳар аст. аммо вақте ки агар ширро як бор, ду бор ё се бор ё чор бор хӯрда бошад, дар ин ҳолат ин фарзанд ҳукми ризоатро намегирад, метавонад ки ин духтарро ба никоҳи худ дарорад. Пас ҳалли мушкилӣ дар куҷост? Аз ҳамун зане ки кӯдакро, ҳамун духтарро маконда аст, шир дода аст, бояд пурсед чанд бор шир хӯрд. Агар як бор, ду бор, се бор, чор бор гӯяд, ин инсон метавонад ки ин духтарро ба никоҳи худ дарорад. Баракаллоҳу фикум.